بسم الله الرحمن الرحيم ضربت ولي الخندق افضل من عباده السكلان على حيدري ردت له الشمس مرن نورا بنور النيران تنويرا میں پنچھی ہاں میں پنچھی ہاں اسمان دا اے گل کہی کہ منبر کوفہ علی بادشاہ منبر تے تشریف فرما کون ہے نے بادشاہ فرمایا خطبہ میرے امام دے رہے خطبہ روک کے تیرے تے میرے امیر امام آسمان والے پاس دے کے آدن علی دا اللہ تے میرا اجر دے رہے مجمع چ ایک بندہ کھڑا ہو گیا دیکھیا تے مولا آسمان تے کدے نال گلاں کر رہے ہو علی مجمع دے پاس ویکھ کے آدن آسمان تے ایک پرندہ ہے جڑا آسمان تے جنگدا ہے اوتھے پلدا ہے اوتھے مر جاندا ہے اے بندہ ویکھ کے آدن عجب دوال کیویں ممکن ہے اوتھے نہ کوئی کھاون دی شے ہے نہ کوئی پیون دی شے ہے نہ کوئی وان دی جگہ زمین تے آندا نہیں میرے آقا فرمایا انہوں حکم ہی نہیں ہے زمین تے آوے دیکھیا دے مولا کر زمین تے نہیں آندا نہ کو کھاون دی شے نہ پیون دی شے آسمان تے کیویں زندہ رہندا ہے میرے امام فرمایا نہیں یقین آدے مولا نہیں میرے بادشاہ آج ید اللہ علیہ ہاتھ چایا علی اشارہ کیتا پرندہ بادشاہ دی کلائی دیا کے بہ گیا اے بندہ بے کیا نے مولا ہونے ہونے تسا آکھے او زمین تے آندا نہیں تے ہن کی میں آگے علی فرمایا چپ کر جس بنایا ہے نہ ہو بلا بھی سکتا ہے پرندہ بادشاہ دی کلائی کلائی میرے امام پرندہ دے پاس بے کیا نے نہ بنی دی گل سن پیا ساڈے او امام نے جڑے کائنات دیاں بولیاں تو واقف نے کائنات دیاں نبضاں تو واقف نے میرے آقا فرمائے نہ بنی دی گل سننا پیا پرندہ دے جی مولا سنتا پیا میرے امام فرمائے پچھدے پے آسمان تے زندہ کیویں رہنا ہے اوتھے کھاندا کی ہے پیندا کی ہے اپنا تعارف کرا نالے انہاں نوں دس میں کون آ پرندہ بادشاہ دی کلائی ٹوڑیا ہے پرواز کر کے انہاں بندیاں دے پاس لے کے آ گئے میں آسمان پر ہاتھ جا خود شادا وہ جڑا ممبر تے بیٹھا ہے سب سن لو شہزادہ عرش اولاد جد بھوک لگدی ہے سلوات جا پڑھدا بندے میرا مسلمان نعت پڑھتے نے آخری نبی پاک نو ایک بار آ کے مل جائے ایک نوکر کا پیغام کر لے جو میں ادھر ہوا کے ہاتھ نہ پیغام بھیجوایا کر وہ اس طرح نہیں آتے نہ تو بلایا کر جہاں نبی کو بلانے کا تیرا جی چاہے وہاں پہ مجلس شبیر تو کرایا کر انہیں جان دو اتنا شروع کریے جناب ایک سلوات با جماعت تلاوت فرماؤ کھاتا ہے یہ صدقہ کملی والے کا تیرا کھاندا ہے وہ بندہ صدقہ والا کائنات صدقہ کھا رہی ہے کھاتا ہے یہ عالم سارا صدقہ
جناب دی جھولیاں چ رکھدا ہدیہ پہ دینا او بولے جدا دل بولے
ਅਸੀਦਾ ਮੈਂ ਪੜ ਲਗਾ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਦੀ ਲਿਖੀ ਬਾਤ ਤੇ ਲੱਖ ਨੇ ਦਾਵਾ ਨਹੀਂ ਵਾਹ ਵਾਹ ਸਾਦਾ ਦਾ ਨੌਕਰ ਅਸੀਦਾ ਪੜਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਾਂਗਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਸਾਲ ਕਰਬਲਾ ਬਣਾ ਇਸ ਸਾਲ ਤੁਸੀਂ ਨਵਾਂ ਤੇ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਰੀ ਵੇਖੋ ਇਸ ਸਾਲ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਆਓ ਜਦੋਂ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਕੈਫੀਅਤ ਲਿਖੀ ਹੈ ਬਾਈ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਜ਼ਵਾਰ ਜ਼ਵਾਰੀ ਕਰਕੇ ਵਾਪਸ ਹੁੰਦਾ ਹੈ ਵਾਪਸੀ ਵਾਸਤੇ ਨਿਕਲਦਾ ਹੈ ਉਸ ਟਾਈਮ ਜ਼ਵਾਰ ਦੀ ਇੱਕ ਕੈਫੀਅਤ ਹੁੰਦੀ ਹੈ ਮੈਂ ਖੁਦ ਇਸ ਸਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੋ ਕੇ ਆਇਆ ਮੈਂ ਉਹ ਕੈਫੀਅਤ ਲਿਖੀ ਹੈ ਉਹ ਕੈਫੀਅਤ ਕੀ ਹੈ ਦਿਲ ਚਰਮਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਗੋਂ ਆਉਣਾ ਕਿ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਥ ਦੇਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਦੇਣਾ ਅੱਖਾਂ ਚ ਆਸੂ ਦਿਲ ਚਰਮਾਨ ਮੈਂ ਮਜਮੇ ਦੀ ਕਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸਹੀ ਜ਼ਿਆਦਾ ਬੈਠੇ ਮੇਰੇ ਵੱਡੇ ਭਾਈ ਬੈਠੇ ਨੇ ਭਾਈ ਬੈਠੇ ਨੇ ਇੱਕ ਬੋਲੇ ਇੱਥੋਂ ਬੋਲੇ ਇੱਥੋਂ ਇੱਥੋਂ ਪਹੁੰਚ ਪੈਂਦਾ ਵਾਪਸ ਪਤਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਪਤਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਸੁਣੀ ਉਹਨਾਂ ਰੋਂਦਿਆਂ ਹੋਇਆ ਜ਼ਵਾਰਾਂ ਵਾਸਤੇ ਇੱਕ ਪੈਗਾਮ ਆਉਂਦਾ ਹੈ ਕਿ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਨਹੀਂ ਦੇਣਾ ਇਹ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਰੋਂਦਿਆਂ ਨੂੰ ਹਸਾਉਣ ਦਾ ਢੰਗ ਜਾਣਦਾ ਹੈ ਦਿਲ ਸ਼ਰਮਾਨ ਰੱਖਾ ਛੱਡੂ ਪਤਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਸੁਣੀ ਆਪਣੇ ਜ਼ਵਾਰ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਪੈਗਾਮ ਆਉਂਦਾ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਾਣੇ ਵਾਲੇ ਹੋ ਪਵਾਨੇ ਕਸਲਾ ਲੈ ਜਾਓ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਇਹਨੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਹੋ ਤੇ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਾਂ ਜਨਾਬ ਨੂੰ ਜ਼ਵਾਰ ਵਾਪਸ ਫੜਿਆ ਦਿਲ ਚਰਮਾ ਅੱਖਾਂ ਚਾਲੂ ਪਤਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਦਿਲ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਜਾਣੇ ਵਾਲੇ ਹੋ ਕੁਰਾਨੇ ਕਸਲਾ ਲੈ اپنے اپنے وطن سے ٹر جاؤ اپنے اپنے گھر ٹر جاؤ تھے وطن سے جیڑا پوچھے جو کہندی زیارت کر آئے ہو صرف اے نہ دسے اساں حسین دی زیارت کیتی اے صرف اے نہ کہے اساں حسین دی زیارت کیتی اے بلکہ جیڑا پوچھے اون جواب دیوے کوئی پوچھے نہ یہ کہنا کہ جدا دیکھا ہے پوچھے نہ یہ کہنا کہ جدا اور مجھ سے وفا لے جاؤ سلا لے جاؤ ہوں میں شیر ہدیہ پہ کرنا ہاتھ جوڑ کے
شیعہ قوم دا چھوٹا جی نمائندہ بن کے شیعہ سنی دے دے سن اجتماع کھڑا ہو کے امیر عباس ہاتھ جوڑ کے صدا دی دعا دا صدقہ ایک نصیحت ایک وصیت ہاتھ جوڑ کے ایک عرض پہ کرنا ہے بابا جی کیڑی عرض پہ کرنا ہے میری اوقات تو وڈی بات ہے تواڈے نوکر دی لکھی ہوئی بات ہے او بولے جدا دل بولے جدو کوئی آزادار جدو کوئی ماتمی جدو کوئی حسین والا اس دنیا تو پردہ کر جاوے ماتمی دا حق بڑھدا ہے او دے چوپڑ دو حلقہ بنا کے او دا منڈا ہلا کے اونوں اکو گل دسیا کرو تو حسین ہے فرشتوں کو پتا نہ ہے تمہیں اگلا شیر چند بنے واسطے کھا کے شفا لے جاؤ سلا لے جاؤ ہوا لے جاؤ ماشاء رمضان اینج تخت لگے محمد عربی بابا سامنے آزاداراں دی صفا علی والے دی صفا ایک بندے نوں فرشتے لے کے محمد عربی دے کول آ گئے اے بندہ ویکھ کے آدھے اللہ دا نبی میرے اعمال پورے اے ویکھو میری نمازاں پوریاں میرے اعمال پورے میری نمازاں پوریاں مینوں جنت وچ کیوں نہیں جان دیندے او بولے جڑا دل بولے مینوں جنت وچ کیوں نہیں جان دیندے محمد عربی دا چہرہ ویکھ کے ایدا چہرہ ویکھ کے آدھے میں تینوں پہچان لے میرے ہے کی ولایت کو بھی بھونکا تو نے میرے حیدر کی ولایت کو بھی بھونکا تو نے میرے عباس کے پرچم کو بھی روکا تو نے میرے حیدر کی ولایت کو بھی بھونکا تو نے میرے عباس کے پرچم کو بھی روکا تو نے اکبر دا بابا تو ننگ لاوے ایک شیر نہ اور پڑھنا دو بہن تے مائی جان دے والے مندر اجازت ہے میرا خدا راہ مدینے آیا ہے نبیاں دے سردار دی بارگاہ چا کے دے مولا لو محفوظ تے میری اولاد ہے نبی فرمایا کوئی روندا ہویا واپس ہویا ہے روندہ روندہ اس گلی چ لنگ پیا جس گلی چ آدم تو لے کے عیسیٰ تائیں کوئی روندہ نہیں لنگیا سردار امام حسین بادشاہ نانے سلیمان دا بازو ہلا کے آدھے نانا جی آؤ ویکھو بندہ روندہ بھی پیا جاندا ہے تے مینوں دسو میں نہیں ہوواں میرا بابا علی بھی ہووے میرا بلا حسن بھی ہووے کچھ میرے پاس ویکھو میرا بابا علی بھی ہووے میرا بھرا حسن نہیں ہوئے میرے نانے دا وسدہ مدینہ ہوئے اے روندہ ٹوڑ جاوے میری ماں دی گلی دی توہین نہیں اے وہ گلی ہے جدے وچوں نبی سر جھکا کے لنگ دے اے روندہ پہ آئے جاؤ انہوں پوچھو کیوں روندہ ہے سرکار سلیمان آئے لو جی مشکل دعاواں ذہن وچ رکھو تے میں مہر والی 17 جناب دی جھولی اس پہ رکھدا سبحان اللہ سرکار سلیمان آئے راہب دے کول آکھیا دینو اے نبی دے دفتر گیا ہے اولاد لبیا
واپس پلٹ کے اندے بابا جی تھانو کیویں پتہ ہے میں اولاد لین گیا سی سلیمان ادے جڑے سارا کچھ دیندے نہیں نا او مین نانا سددے نہیں واہ واہ ماشاءاللہ او تے ایڈے وڈے جج کول ایڈے وڈے دربار وچ بغیر وکیل نوں ٹر گئے او بولے جے دل وچ حسین ایڈے وڈے جج کول ایڈی وڈی بارگاہ وچ بغیر وکیل نوں ٹر گئے راب ویکھیا تے بابا جی اوپرا وطن ہے پردیس ہے ایتھے میرا جانو ہی کوئی نہیں سلیمان ادا اچھا چپ کر جا جی دا جتھے جتھے کوئی نہ ہوے او دا حسین ہوندا ہے بابا جی تعارف تے کراؤ اس بچے دا اے بچہ کون ہے ساری دنیا دے دکھ پہ ٹال دینے جیڑ بچڑے علی لاج پال دینے سرکار سلیمان آدم ساری دنیا دے دکھ پہ ڈال دینے جیڑے بچڑے علی لاج پال دینے ساری دنیا دے دکھ پہ ڈال دینے جیڑے بچڑے دکھ تل دینے سکوے تو سوچے رکھو دنیا دے دکھ پہ ساری دنیا دے دکھ پہ ڈال دینے جیڑے بچڑے علی مخلوق خدا میں پال دینے جیڑے بچڑے سلیمان آدھا ہے پتہ ہی گیا دیکھا دے بابا جی میں اس جی بادشاہ آگ چھڑیا کوئی نہیں اس بچے دا تعارف کراؤ جی دے ایڈا مان پہ کر دے ہو اس بچے دا تعارف کراؤ اس بچے دا تاں جدو چوتھی واری اس آکھیا نا بچہ سلیمان دے منہ ترا کے ادن چپ کر جا اے بچہ نو ہائے ہائے سبحان اللہ لوئے محفوظ شہزادے دی سوچ دا ناں اے جڑے ویلے دل کرے بدل دے وے جڑے ویلے دل چاہوے اے اپنی صدقہ کرے لے میں بسم اللہ کرا او بولے جی دل بولے بابا جی طرف لاؤ سرکار سلیمان بیا دن اے دا صدقہ کر دا لے دا لالچ پال حسین دا صدقہ کر دا چل دے پہ حکم اس پال دینے بچڑے علی لاج پال دینے بسم اللہ جی کیا بات ہے سارے چل دے پہ حکم اس دیکھا دے بابا جی مینوں لے چل نا جلدی دے نال امام حسین بادشاہ فرمایا میرے پیچھے پیچھے آ جا اگے میری گل سنو محمد مصطفیٰ نو منن واسطے صاحب ایمان ہونا شرط ہے بتول دے پتر نو منن واسطے غیرت مند انسان ہونا شرط جڑا غیرت مند آیا بیٹھے او بولے حسین بادشاہ دے آزادار جیون شیعہ سنی صاحباں دا بڑا سونا اجتماع اگے اگے حسین پیچھے پیچھے نانا سلیمان پیچھے پیچھے راب مسجد نبوی وچ بتول دے پتر نے پہلا قدم رکھے آدم تو لے کے اس ہاتھ نبی کھڑے ہو گئے اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ نے کھڑے ہو کے پتر دا استقبال کیتا رب نے پروٹوکول ویکھیا نا بھائی نکا جیا شہزادہ ہے جدے استقبال واسطے اللہ دا نبی کھڑا ہو گیا ہے ہن اگوں دی آ کے کھپا ہاتھ امام حسین دے قدماں تے سجا سینے تیرا کیا دے اولاد من لبے نہ لبے من پاک ہو گیا ہے کائنات دا صدر تو ہے من پاک ہو گیا ہے مزا آگے ٹریا تے کسے عزت دار نالا نانا جی یہ تو آٹے دربار چاہے جی میرا سونا بچڑا اس میرے کو منگی نہیں پچھئے اس میرے کو پچھئے تو میں دس چڑھئے اچھا نانا جی میں دعا منگدا تسی امین آکھو لو جی ایک ہور جملہ میں دینا گا سبحان اللہ میں بھائی ساجد اکرام جی میں دعا منگدا تسی امین آکھو کون ہے اندے بادشاہ فرمایا اے ایک بادشاہ بیل آسمان والے ویکھیا
رات فرمایا دو وات آسمان والے پاسے ویکھیا وات فرمایا ترے وات آسمان وال جدوں ویکھیا نا تے سلیمان ویکھیا دن مولا آسمان وال کی وے دیو شبیر مسکلا گیا دن نانا میں اے پیا وے نا جو میں آدا پیا او لکھ دے وی اے نہیں کوئی نا جدوں سات پتر ملے روندا ہویا گیا اے مسکراندا ہویا جدوں واپس ولے محمد عربی رات دا بازو نپ کے آ دن اے تیری گل کوئی سمجھ چ آئی اے اسا کون کائنات بنائی ਵਾਰੀ ਪੜਾ ਚਾਚਾ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਪੜਾ ਇੰਜਨ ਹਲਦੇ ਆਉ ਤੇ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਾਂ ਜਦੋਂ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਗਿਆ ਇਤ ਮੁਸਕਰਾਉਂਦਾ ਹੋਇਆ ਬਲਿਆ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਮੋਂਡੇ ਤੂੰ ਨਾ ਕਿਆ ਦਿਨ ਤੇਰੀ ਗੱਲ ਕੋਈ ਸਮਝ ਚ ਆਈ واپس ٹریا ہے اگے کے حسین تے سلیمان دا مونڈا نپ کے آدھا بابا جی پتر تے لب گئے نے ہن اجازت تے میں پیچھے ٹر جاواں میں وطن تے ٹر جاواں ہوں میں جملہ آخر لگا بندہ وہ بولے جی دل بولے بابا جی پیچھے ٹر جا سلیمان آدھے نے کالی نہ کر میرے نال آ جا یہ وڈے بھرا نال ملاوا وڈے بھرا دا نام آئے اس علاقے والے سلیمان دے اگوں دی آ کے نا تے اے حسرت دی انگل منہ وچ پا کے آ دے بابا جی اے دے تو وڈا وی کوئی ہے ہائے ہائے واہ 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 آہا اس تو وڈا وی کوئی ہے اے دے تو وڈا وی کوئی ہے اے دے تو وڈا وی کوئی ہے سرکار سلیمان آ دن آ دسا اے نبیاں دی تقدیر اے دا ویر کے حسن امیر بستے رہو امام حسین بادشاہ رنگ لاوے بابا جی اس تو وڈا بھی کوئی ہے سرکار سلیمان پیا دن اے نبیاں دی تقدیر دا ویر کہتن امیر جیڑا کل کائنات دا پیر اے ڈبیا ہویا نو تار دینے اے بچڑے علی لاجپال دینے بسم اللہ جی بس ذات باقی ملاقات باقی یا رب ہاں بس ایتھے شروع کریے جدو پنجویں پتر تے مدینے آیا نا سات یا اٹھ دن رہن دے بعد ہاتھ جوڑ کے آدھے اکبر دا بابا وطن تے ٹر جاواں شبیر فرمایا میں تینوں ودا کراواں شجرۃ الوداع دے درمیان آ کے راب تو مہار چھٹ گئی ہے اچا رونا ہے شبیر آدھے نا میں بھی جیندا تے میرے جیندیاں رونا ہے کیوں رونا ہے ویکھ کے آدھے مولا من تیرے نوکراں دسیا تیرے اکبر دی شادی ہے مولا کتھوں دا قانون ہے سردار دے پتر دی شادی ہوئے نوکر شامل نہ ہون مولا من وی آکھے آ میں وی آ جاواں آ حسین دی کریمی دساں ایک منٹ چپ کر جان دے بعد اکبر دا بابا رو کے آ دے راب اچھا رو نا جے آکھے تے جنج تیرے گھر نہ لے آواں بسم اللہ کراں روندا ہوا جے نہ کوئی نقصان ہوئے تیرے گھر نہ لے آواں پیراں تے جان پیا انج ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے آدھا تیری ذرا نوازی تو صدقے تیری لج پالی تو صدقے مولا تیرے آون جاون دا سواریاں دا سارا انتظام میرا ہو سی مولا کسے مخصوص شاید دل وی منگا رکھا
رنگے اکبر دا بابا رو کے آدا جے مگاون تے بہتا دل لئی تے 24 چادراں لے کے رکھی ہائے ہائے متا میرے اکبر دا جان جی کوئی چادر مانگ لوے تو چادر دے سکے ناکا تے بان لگے وقت لے آئے جڑے ماواں دیاں جھولیاں چوں ذکر سن دے آئے او پیراں تے ہتھ لا کے دے مولا اگر حکم کریں تے زیور بنوا رکھا رنے اکبر دا بابا رو کے دے بنواون دی کیڑی لوڑ ای پا کے آسن ہائے ہائے ایڈا ایڈا وزنی اس زیور کسے جان جی دی کمر جھوک ویسی کوئی جان جی آکھسی بابا سر نہ چا میری تلیاں پیاں پٹیندیاں نی بس ٹر پیا بدل گئیاں رتی بدل گئے زمانے چڑھ پی اکبر دی جانج اٹھاوی رجب دی بدھ دی جیگر آئی اکبر دی جانج مدینیوں نکلی اکبر سکی بہن نو آدے جانجی ڈیرن معمل تو لے آ تیری جا کوئی نہیں آ گئے کربلا کربلا چ شام 12 دا تے 13 دا درمیانی رات جیڑی ہے رہب اپنے گھر آئے زوجہ نو آدی ہے تین پتہ نہیں آج حسین دواد ہے آج حسین آونا ہے کوئی تیاریاں کیتیاں نہیں چاچا دی آ میں تینوں وکھاواں پہلا کمرہ خوشبو جنت نو پہ چن دی دیکھ یاد ہے کہندا کمرہ ہے ایدی زوجہ رو کے آدی جے خیر نہ لایا نا اتھا عباس باسی میں خواب ڈڑک لے دے دی پہیاں آدی آ میں تین لباس وکھاواں اور روے جاندہ کوئی نقصان ہوئے تبرکات والا صندوق کھولے اس وچو ایک سرخ لباس سامنے آئے تے رب ہاتھ لاون لگائے دی زوجا ہاتھ نپ کے آدی ہاتھ نہ لامی اے سرخ لباس ہے لیلا دا اکبر کو مندری پیسہ جے آگئی اکبر ادی بنری اندے رج رج شگن منے سا آدی آگلے کمرے بھی کھاوا دوجا کمرہ ایک بردہ کمرہ ہے ایو دیا بھتیجیاں دا کمرہ ہے ایک جاتے آکے اچھا رنی راہ با دے روندی کیوں ہیں رو کے آدھی تو جنج دی گال کر دیں تو من رات خواب دراکل آیا ہے راہ با دے کیا دیتھائی رو کے آدھی ہی میں ریب میں لوٹی جتھی ہے او ایک جنج نو پوندی او جدا ستیاں کا بچارے لو کے آدھیے پے بنرے کس دے دے اتے او کوئی گانے سیریا والے لو کے آدھیے رائب مستور ڈٹھیے جندہ ہاتھ پاسے دے روکے آدھیے تو جانج دی گل کر دے میں نجیب کھا پیا دینی اچھر نہ روکے آدھا نہ رو سچی ماں دا پترے روکے آدھا باوے جانج نہ آئی حسین لازمی آسی روکے آدھیے باوے حسین آوے میں نخواب عجیب پیا دینی کیا دیتھائی روکے آدھیے میں جانجی دیتھائے کل چھے مادا او جند گال ویچ لگ گیا تیرے او ویچ خیمیاں دے میں روندی ڈٹھیے او یوں دی چھوٹی جائی آدھے نالو اکبر دی جانج شبیر دا وعدے نارو جانج ضرورا سی نوکرانو آدھے میں چھاتے بے کے قرآن پڑھ دا میرے قرآن پڑھن دی آواز آندی روے سمجھے جنج نہیں آئی کریم بھائی تیاری میرے قرآن پڑھن دی آواز بند ہوئے سمجھے جنج آ گئی ہے جڑا مینوں پہلا مبارک دیسی میں منہ منگیا انعام دے سان چھت چڑھائے قرآن کھولیا علماء لکھ دین سورہ یوسف دی پہلی آیت پڑھی یک یک بازار چ آواز آئے پتھر مارو باغی آ گئے باغی دا نام آیا ہے چار سال دی دھی پیو دی سانگ لا کے رو کے آدھی قرآن پڑھ لیلا زخمی ہو گیا رو کے آدھی وے بابا قرآن پڑھ وے بدماشاں دی بھیڑ ودھ گیا چھت لے آئے لوگ آدن مبارک ہوئی جنج آ گئی
رابا دے جنج نہیں آئی کوئی شریف اجڑ گیا ہے پترانو آدھے میرے نال آؤ نوکرانو آدھے من بازار چرا لے دیو لوگانو آدھے آٹھ جاؤ میں کاری ویکھاں کیڑا کاری ہے جڑا ہے دا سونا قرآن پہ پڑھدا ہے شمر دے کول آئے شمر نو آدھے اج دی رات سر مینوں دے آدھے کی کرنی آدھے تینوں نہیں پتا اکبر دا بابا اکبر دی جانج لے کے پہ آندا ہے اے سار قرآن پڑھ سی شبیر راضی ہو سی شمر آدھے میری مجبوری ہے نہ دے سنگدا آدھے کیوں نہ دے سنگدا رومنا لے ہوئے سویلے بغیر تاسے آئے بلار چھاس کے آدھے آو جدے کنا چو رات پیوان دیئے آو جتھے او نہ جاوے نہیں جاندہ آتے جے کلا ٹور جاوے تے وین کر کے آدھے کلی رہ گئی آوے آو اکبر دبابا دی رول گیا ساٹھ ہزار دینار زمانت پترانو آدھے پیسے دی جولی اچ پاؤ سر لہا میری جولی اچ با سر جولی اچ پایا اس علاقے آلے داڑی تے بوسا دے کے آدھے میں نو حسین دے اللہ دی قسم باغی انج قرآن نہیں پڑھ دے جی میں تو قرآن پہ پڑھ دے سار لے کے ٹور پہ آئے اور نوکرانو آدھے میرے پچھو آ جاؤ اور قیدیانو آدھے میرے پچھو آ جاؤ اپنی گلی دے موڑتے آئے آدھے قیدی مطارا بول جاوے کند والا کے آدھے قیدیا بیمار کریاں تو متا جا کے آدھا جی او چاچا آدھا اے میں تیرا بانشالا تو سجاد نائیوں میں تیرا لے جا میرے سجاد نال مل دے اور کہہ دیئے نو آدھا میرے پچھو آ جاؤ اپنے گھر آئے رنی راب دی جو جا دیئے راج کرو قیدن پردے آلا گھر ملے راج کرو میں نو ڈسا کتنے مر گئے نی بی بی آ دیئے میرے نو آ دیئے نو مرا کے جے جیندی و دیئے آ دیئے راب دی جو جا دیئے آنکھیں دے میں پھران رو لواں آ دیئے راج کرو نالے دعا مانگ اکبر دی جانج خیر نہ لاوے بی بی آ دیئے جان جا گئی تا میں نو کی دے سے آدھی قائدن تینو پتا کوئی نہیں اس جان جے چا حضرت عباس ہونے میں عباس لوا کے تیڑیاں کڑیاں کھلائے سا بی بی آدھی کڑیاں نہ کھلا میں نو رومن دے آدھی راج کے روکی سے دی جورتے بی بی پہلا ویڑ کر کے روکے پی آدھی اکبر دا بابا بین تھاک پیا آجی میں آئیے جھک دے پاسے پانی آن دے راب دی جو جا دیے سین نانا چا ایتا میرے مرشد نامے اور اندے پھرانا دا ناچا بی بی آدھیے حسن امیر دا ویر آدھیے قیدن دیا بینا دا ناچا بی بی آدھیے زمین تے بے جا میرے گلے چبائیں پا اس علاقے آلے اس گلے چبائیں پائیں بی بی آدھیے ہائے میں زینب دا بھیرا آدھی آئے سین مر جاں واتے تو زینبے تے اکبر دی جنج بی بی آدھیے تو راہ دے دی رہیے جنج دا میں او اکبر کوہائی آئیے روکے آدھیے میں زینب ہاں او اکبر اے جنج کھن کے میں آگئی ہاں آدھیے تو زینب اے او اکبر اے اس سونے دی مات مر گئی ہو سی بی بی آدھیے بدعا نہ کر او ماہ جنے بل رہ دی جائی اٹھ دی ٹیک دی بازی اے جانجی نے
اکبر دے اجازی اکبر دے اجازی اسلے رو کے ادی جے توں والی ہے او دسا او 4 سالاں دی بچی کون ہے او اللهم صل على محمد وعلى آل محمد.